السلام علیکم، کیا حال دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں ساݙا یوٹیوب چینل ݙیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ تے انشاءاللہ جلدی جلدی کرے تے ساݙے چینل نوں سبسکرائب کرے تے انشاءاللہ اچھے توں اچھا ولاگ بݨا تے اساں جا رہے ہیں۔ الحمدللہ تساں پچھوں ویہدے پئے ہوسو کہ ابھے دیاں لوریاں بھائی جان گھل ڳئین، ماشاءاللہ دعا منگائی۔ اڄ دا ولاگ دے وچ بڑا زبردست ہے۔ انشاءاللہ پہلے اسمان چیک کریں۔ الحمدللہ اڄ ساݙی امید لڳ ڳئی، کیونکہ خالق کائنات اڄ بارش دا امید ہے بھئی اللہ سائیں بارش ݙیسی۔ انشاءاللہ اڄ تہانوں اساں او چیز وکھاوݨی ہے جتھے بھائی جان اساں ٹٻے تے، وݙے دے ٹٻے تے چڑھ کے کش پڑھے سے، نفل پڑھے سے۔ انشاءاللہ تقریباً 60 70 بندہ آئے، اتھے نفل ادا کیتے سے۔ انشاءاللہ اتھے وی اساں وݙے ٹٻے تے چڑھ کے اتھوں وکھیسوں، اتھے عوام وکھیسوں۔ انشاءاللہ عوام موجود ہے، بالکل اس ٹائم موجود ہے، پتہ نہیں ہیٹھوں اتنا ہو جاوے۔ ویڈیو دے وچ مایوسی نہیں کرنی، عوام وکھیسوں تہانوں۔ تے اس توں بعد جناب اسمان تے ݙکھیسوں کہ کل منگائی آسے دعا انشاءاللہ۔ جی بھائی جان، ہݨ پہلے نمبر تے وزٹ کرو اسمان دا، اس توں بعد اساں اڳلا تہانوں جناب ولاگ دے ݙسیندے ہیں۔ پہلے جن دیکھیں، وزٹ کریں، ماشاءاللہ زبردست ماحول ہے، الحمدللہ۔ اڄ اساں جگہ او تڑیندے ودے ہیں جتھے نفل پڑھنے، عوام نوں اکٹھا کرنا ہے، اللہ دے اڳوں رجوع کرنی ہے کہ نفل پڑھو۔ اسمان تاں ماشاءاللہ بڑا خوبصورت بݨیا کھلوتے، ساݙا وی اللہ دے اڳوں ریکویسٹ ہے کہ اللہ سائیاں بارش ݙے، عوام تیری ترس رہی ہے، ہک بوند واسطے رحمت دی بارش آ ونڄے۔ انشاءاللہ میں ہݨ او جگہ ویکھݨی ہے جتھے اچا ٹٻہ ہوسی، اچے ٹٻے تے ونڄ کے عوام نوں کٹھا کریسوں، کٹھا کر کے اللہ دے اڳوں دعا کریسوں تے معافی توبہ تائب ہوسوں تے استغفر اللہ دی تسبیح پڑھسوں تے انشاءاللہ اساں جاں ارینجمنٹ کرنی ہے بھائی کتھے وݙا ٹٻہ نظر آسی۔ الحمدللہ اس وݙے ٹٻے تے ویساں، او دا تہانوں چبرد پاسا ݙکھیسوں کہ اس ٹٻہ جناب تے انشاءاللہ اچھے توں اچھا ٹٻہ اساں ڳولیندے ودے ہیں، ماشاءاللہ لبھ ویسی۔ ہݨ اساں جا رہے ہیں فی الحال۔ تے جی الحمدللہ من ماشاءاللہ ٹٻہ موجود، انشاءاللہ اساں ٹٻے دے اُتے پہنچ ڳئے ہیں الحمدللہ۔ ہوا دا بڑا شور ہے، پریشان نہیں ہونا، پریشان ہونے کی کوئی بات نہیں۔ بھائی جان سردی جو لڳدی پئی ہے بڑی، اللہ دے حکم نال انشاءاللہ ہوا دا تیز بڑا شور ہوسی تے انشاءاللہ مایوس نہیں ہونا۔ ہݨ تساں ویکھسو ٹٻہ، خوبصورت ٹٻہ نظر آسی تے انشاءاللہ اڳلا تہانوں ہݨے ولاگ دے وچ ݙکھیندے ہیں تلوں ونڄ کے اتوں ونڄ کے۔ آہا، سبحان اللہ، کیسا ٹٻے دے نظارے۔ اے بھائی جان، اے جگہ ہے، اس توں بھی تلے تے۔ اے تاں کھلوسو، ہیٹھ عوام کھلوسی، سارے بڑے خوبصورت نال خالی جی جگہ پئی ہے، ہریالی نظر آ رہی ہے، چیک کر سکدے ہیں، تلویں جھکی جاہ ہے، اتوں اچی جاہ ہے۔ تے ماشاءاللہ جھولے بڑے خوبصورت پئے، اللہ دی رحمت منگدے پئے۔ تے میں بڑی ٹھنڈ لڳی کھلوتی ہے۔ تے انشاءاللہ تلواں سائیڈ بھی تہانوں وکھیندے ہیں۔ چلے آئیں تلویں سائیڈ ݙکھائیں کیسا۔ دیکھیں بھائی جان، یہ تلویں نیویں جگہ ہے، اتھے اللہ دے بارگاہ اچ اچی دعا منگݨی سی، یہ تلویں جگہ تے کھلوتے ہیں۔ انشاءاللہ تسی ہݨ اپر آہستے آہستے نال چڑھیو تے انشاءاللہ چیک کریں بھائی جان، وݙا ٹٻے تے تلے لاہݨا۔ انشاءاللہ تسی ملک مشتاق حسین دے ولاگ نوں، چینل نوں سپورٹ کریں۔ Thank you very much، اللہ خوش رکھے۔ اوکے، اللہ حافظ، توکل رب پر۔